маркази миллии тести ба довталабони таҳсил шанси сеюм дод. Ҳамакнун онҳое ки дар ду даври қаблӣ ноком шуданд, ин бор имкон доранд донишҷӯ шаванд. Омина дар даври сеюми имтиҳонҳо худро сабти ном карда, ихтисосашро ҳам интихоб кардааст. Хонабдагӣ аввал розӣ набудам, нав розӣ шидам, ба омадем сӯиде банкирӣ дим классе. Ба рӯйхат гирифтем, чизамона выбор кардем. Ихтисосамона выбор кардем. Пул кати меган ройгона уже тамом шудага, уже ҳама чизои пули мондага. маркази миллии тести хабар дод ки сабти номи довталабон барои иштирок дар даври сеюми имтиҳонҳои марказонидашавӣ дохилшавӣ ба донишгоҳу омӯзишгоҳҳо то 17 сентябр идома мекунад. Тавре мушоҳидаи хабарнигорони радиои Озодӣ нишон дод, дар рӯзи аввали эълони сабти ном ба нуқтаҳои бақайдгирӣ теъдоди зиёди довталабон ҷамъ омада буданд. даврои пешина ба нагзашта буд, чӣ буд? даври пешина дам як холаш нарасид гуфтан нагзашта 34 балл гирифт. ҳозир чӣ? ҳозир нака омадем бо ихтисос сар вибират кардем, намедонам 5-6 ихтисос гирифтам. намедонам ноҳоёи дур монда вай намешавад. охирам як ҳафташи рафта омадем, ягон результат нест. бар вақти аввалш спордем, як баллш нарасид, 34 балл гирифта гуфтам. طبق اطلاع این مرکز از دو تقسیمات اول اجرای نقشه قبول دانشجویان حدود 53% اجرا شده است و در دوره سیوم احتمال چنین رقم بیشتر شود. کارشناسان بر این نظرند که یکی از عامل‌های اصلی اجرا نشدن نقشه قبول دانشجویان قانون درباره عهده‌داری‌های حربی و خدمت حربی میباشد. طبق این قانون دانشجویانی که کافدرهای حربی دانشگاه را ختم میکنند نیز عهده دارند 1 سال خدمت حربی را ادا کنند. همون شهر دیها پری دعوتشونده است. سین سال دعوتشونده حساب نداره در همون محل ها. یک روزا میبینیم که کارگون کمیسریت حربی رئیس جامعه در مکتب عالی در کابینت دکاناتور رویخط بیارین، طلب میکنن رویخط را بیارین که از همون جامعه ما کی میخواند. اگر ام بی داشته باشد طلب میکنن که میره خارج کنین، مونور آرمی ببینیم. عین چنین شکایت در مورد جلب دانشجویان به ارتش با شیوه‌های مختلف را آموزگاران و رهبران بعضی از دانشگاه‌ها نیز کردند. از جمله سیف‌الدین دولتزاده رکتور دانشگاه دولتی بختر در یک نشست خبری گفت که کارمندان بعضی کمیسریات یا میزهای حربی جوانانی به دانشگاه شامل شده را برای ادای خدمت حربی مجبور می‌کنند. اما مسئولین مرکز ملی تستی به این نظر راضی نیستند و میگویند یک تحقیقاتی آنها نشان داده است که قانون درباره عهده‌داری‌های حربی و خدمت حربی عامل کم شدن داوطلبان تحصیل در مؤسسه‌های عالی نیست. در این پرسش بیش از 10700 نفر اشتراک نمودند و یکی از جواب‌های احتمالی یا پیشنهاد شونده وابسته به این مسئله این حتمی بودن خدمت حربی پس از ختم دانشگاه و دانشکده است. تعداد داوطلبانی که سبب از قید مرکز نگذاشتن همسنفان خود را حتمی بودن خدمت حربی پس از ختم مؤسسه تعلیم تحصیلات عالی کسبی دانسته‌اند همگی 52 نفر یعنی 0.5% را تشکیل می‌دهد و همچنین خاطر رسانی می‌کنیم که با گفته شادینیو سبب‌های اصلی کم شدن داوطلبان این تحصیل در خارجه و مهاجرت مهنتی بوده است. تحلیلگران میگویند کاهش بی‌سابقه داوطلبان تحصیل در مکتب‌های عالی احتمال میتواند تا جای پیامدهای منفی به دنبال داشته باشد، ولی به آن حد نخواهد بود، زیرا در تاجیکستان متخصص زیاد است ولی جای کاری کم. قسم اساسی تمام کننده ها برای در مکتب عالی میرونده برای کسب پیدا کردن. همه میدوند که کسب نداشتگی باشد و به جای کار یافتن 1000 بار دشوارتر. لیکن از دیگه طرف همون بچه‌هایی که مکتب عالی میرفتن فقط برای آن که در ارتش ملی خدمت نکنند از اونا متخصص درست نمیبراند. گفت در آن که اونا بسیار از دانش مکمل مکتب 10 ساله ندارند. با آنکه هر سال 10,000 نفر دانشگاه و دانشکده‌های تاجیکستان را ختم می‌کنند و صدها تن دیگر در خارجه صاحب دیپلم می‌شوند، کشور هنوز هم در رشته‌های مهم متخصص ندارد. شمار زیادی از ختم کنندگان دانشگاه‌ها جای کار نمی‌یابند و دیپلمشان را در صندوق می‌مانند و راهی روسیه می‌شوند تا آنجا هر کاری که پیش آمد اجرا کنند.